ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا اس کے لیے یہ چاند ستارے بھی کچھ نہیں اس کے لیے یہ چاند ستارے بھی کچھ نہیں اس کے لیے یہ چاند ستارے بھی کچھ نہیں جو ماہ جس نظر نے امامہ رسول کا جو ماہ جس نظر نے امامہ رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا دین رسول پاک بچانے کے واسطے دین رسول پاک بچانے کے واسطے دین رسول پاک بچانے کے واسطے پہنچا ہے کربلا میں نواسا رسول کا پہنچا ہے کربلا میں نواسا رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا جنت میرے نصیب کی اوروں کو بخش دے جنت میرے نصیب کی اوروں کو بخش دے جنت میرے نصیب کی اوروں کو بخش دے قسمت میں میرے لکھ دے مدینہ رسول کا قسمت میں میرے لکھ دے مدینہ رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا اے ملک رو ملے گی تمہیں کس جگہ پناہ اے ملک رو ملے گی تمہیں کس جگہ پناہ اے ملک رو ملے گی تمہیں کس جگہ پناہ کعبے سے خلد تک ہے علاقہ رسول کا کعبے سے خلد تک ہے علاقہ رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا ہم سے نہ پوچھئے ہے کہ کیا کیا رسول کا مولا میری نظر کو عطا کر وہ روشنی مولا میری نظر کو عطا کر وہ روشنی مولا میری نظر کو عطا کر وہ روشنی سجاد میں بھی دیکھ لوں چہرہ رسول کا سجاد میں بھی دیکھ لوں چہرہ رسول کا ہم
اسے نہ پوچھئے کہ کیا کیا رسول کا، ہم سے نہ پوچھئے کہ کیا کیا رسول کا، ہم سے نہ پوچھئے کہ کیا کیا رسول کا، کہ کیا کیا رسول کا، کہ کیا کیا رسول کا.